مثل العراق وهي مكتوب عليها الله أكبر، وأيضا عندك الأعلام الأخرى اللي يضعون فيها اسم الله عز وجل، فإنه تحط مثلا كبنطال أو كسروال يعني، ولكم تتخيلوا يعني أنا ما أدري كيف يعني اثنين عارضات ازياء ماشيين وهم ملتصقين مع بعض. يعني انا ابي اعرف وين راحت اليد اليسار، okay يعني اليد اليمين طالعه ولكن اليد اليسار، انا ابي افهم او ابي اوصل لمرحلة انه كيف هذه ال models او كيف هذا التصميم ممكن يمشي فيه ك couples. يعني الفكرة هي سيئه، اكون صريح معكم، هي الفكرة سيئه، لكن يعني احاول قدر الامكان اني اوصلكم لمرحلة انه هالشيء سيء، وخاصة انه يعني لو الان يعني دخلت تويتر راح يكون هاشتاج على طول كذا قدامكم، مصممه تسيء للاسف لدولة السعوديه، وهذا شيء يعني محزن، يعني مو نوعا ما، جدا محزني وجدا بزعل انه يعني لوين ممكن يوصل الاسلام او فكرة انك تطلع علم غير. انا يعني مثلا لو اني مصمم ازياء مستحيل اني ممكن احط علم الشواذ.